السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في فيديو جديد على القناة. انا عارفه راسي تعطلت عليكم بزاف، غير سمحوا لي، يعني كانت عندي شي ظروف. اذا نبداو الفيديو ديالنا ان شاء الله. في هذا الفيديو غادي نشوفوا تمارين السنه الاولى اعدادي في درس ليكريتور فراكسيونير اوردر اي اوبيراسيون. وكيف ديما الى عجبكم الفيديو ما تنساوش تشجعوني بلايك وتبارطاجيو الفيديو مع الاصدقاء ديالكم. Et on commence par le premier exercice. On a complété les écritures suivantes. Alors donc on doit remplir 6 vides pour obtenir des écritures fractionnaires égales à 12 sur 21. On doit chercher, pour ce nombre, on doit chercher le numérateur pour que cette fraction est égale à 12 sur 21. Et ici, on doit chercher le dénominateur. باش يكون عندنا كذلك هذا العدد كيساوي 12 على 21. يعني قلت خاصنا نبحثوا على الاعداد الكسريه اللي كتساوي 12 على 21. وهنا في التمارين على هذا الشكل هذا كنطبقوا القاعده اللي كتقول ان فاش كنضربوا البسط والمقام اولا كنقسموا البسط والمقام على نفس العدد ما كيتغير حتى شي حاجه. يعني الا كانت عندنا a sur b une écriture fractionnaire égale à a fois c sur b fois c. يعني ضربت a في c وضربت b في c ما تغير والو. كذلك كتساوي a divisé par d sur b divisé par d. يعني قسمنا a و b على نفس العدد الو ما غيتغير والو. دونك ندوزو l'exercice ديالنا. On a le dénumérateur est 7. Alors pour passer de 21 à 7, on a divisé par 3. 21 divisé par 3 c'est 7. Alors 12 divisé par 3 c'est 4. Et pour le deuxième nombre, on a le numérateur est 40. يعني البسط هو 40. Donc شنو درنا pour passer de 4 à 40, on a multiplié par 10. Donc on doit multiplier 7 par 10, c'est 70. Et aussi la même chose pour les autres nombres. Donc on a 35. Donc on a multiplié 7 par 5. Donc 4 fois 5, 6, c'est 20. Ici, on a 16. Alors on a multiplié 4 par 4. 4 fois 4, c'est 16. Alors 7 fois 4, c'est 28. ضربنا 4 في 4 باش عطاتنا 16. الوغ حتى 7 خصنا نضربوها في 4. يعني نضربوا البسط والمقام في نفس العدد. وندوزو لهنا. Alors on a 2,7 sur 3,6 égale, on a ici 36. Alors on a multiplié 3,6 fois 10 pour obtenir 36. Alors 2,7 fois 10 c'est 27. يعني ضربنا في 10 المقام وكذلك ضربنا في 10 البسط. Ici on a 54. 54 c'est 27 multiplié par 2. Donc 36 fois 2 c'est 72. يعني ضربنا هنايا البسط في جوج وكذلك ضربنا المقام في جوج. Ici on a 1,8. Donc 1,8 c'est 3,6 divisé par 2. Alors on divise 2,7 par 2, c'est 1,35. Donc voilà, on a terminé l'exercice 1. On passe maintenant à l'exercice 2. Alors dans l'exercice 2, on a complété avec les signes inférieurs et supérieurs. Ça veut dire on doit comparer les nombres.
ou bien on doit comparer les fractions. Donc ici on a 7 sur 6 et 7 sur 5. Alors عندنا هاد الأعداد عندهم le même numérateur. Donc le plus petit qui a le plus grand dénominateur. يعني الصغير فيهم هو اللي عنده أكبر مقام. يعني ملي كيكون عندي هذه راه سهل أننا نفهموها. يعني عندنا جوج الأعداد عندهم نفس البسط. شكون اللي غيكون صغر فيهم؟ هو اللي عنده المقام كبير. علاش؟ راه بحال عندنا هنا 7 مقسومه على 6 وهنا 7 مقسومه على 5. شكون اللي غيكون صغر؟ يعني اللي مقسوم على عدد اكبر. Alors je fais le signe inférieur. 7 sur 6 est inférieur à 7 sur 5. Pour les deuxièmes, on a 9 sur 10 et 7 sur 10. Dans ce cas, on a le même dénominateur. Alors, ملي كيكون عندنا le même dénominateur يعني عندنا نفس المقام، هنا كنقارن البسط. اللي عنده أكبر بسط هو الأكبر. Alors, 9 est supérieur à 7. Alors, 9 sur 10 est supérieur à 7 sur 10. وبالنسبة للحالة الثالثة قلنا 9 sur 8 avec 8 sur 9. وهنا كتشوفوا ان عندنا نفس الاعداد غير مقلوبين. دونك هنايا راه ساهل باش غادي نقارن هاد الاعداد. اللي عنده المقام اكبر هو اللي غادي يكون كبير. داكوغ؟ بحال عندي هنا 9 مقسومه على 8 وهنا عندي 8 مقسومه على 9. اولا كذلك يمكن لي انني نقارن مع 1. 9 على 8 قلنا فاش كنبغي نقارن عدد مع واحد الا كان عندنا le numérateur est supérieur au dénominateur, alors le nombre est supérieur à 1. يعني ملي كيكون البسط كبر من المقام راه العدد كبر من واحد، وإلا كان العكس العدد راه صغر من واحد. إذا هنا كيبان لنا أن هذا كبر من واحد وهذا صغر من واحد. إذا هذا supérieur à 8 sur 9. Et dans ce cas, on a 4 sur 3 avec 7 sur 5. Dans ce cas ما عندنا كاع حتى شي قاعده من القواعد اللي شفنا قبل. يعني ما عندناش لو ميم نيميراتور، ما عندناش لو ميم دينوميناتور، وما عندناش اعداد بحال هادو اللي راه باين المقارنه ديالهم. الوغ في هذه الحاله هذه اون دوا شيرشي لو ميم دينوميناتور. يعني خاصنا نوحدوا المقام ديال الاعداد عاد باش نقدروا نقارنوا ونعرفوا شكون الاكبر. الوغ بور شيرشي لو ميم dénominateur on doit chercher le plus petit multiple de 3 et 5. يعني كنقلبوا على المضاعف المشترك الأصغر لهذوك المقامين اللي عندي 3 et 5. دونك هنا كيبان لي أصغر مضاعف ديالهم هو 15 هو 15. alors 4 sur 3 égale on a 15. donc 3 fois 5 c'est 15, 4 fois 5 c'est 20. Et 7 sur 5 égale, on a ici le dénominateur c'est 15. Alors, je multiplie 5 par 3. Alors, 7 fois 3 c'est 21. وهنا بان لينا أن هذا العدد هذا كبر من هذا العدد. Alors, je mets le signe inférieur. 4 sur 3 est inférieur à 7 sur 5. داكوغ؟ دائما ملي كيكون عندنا اعداد قلت بحال هادو يعني اللي ما باينش المقارنه ديالهم، القاعده اللي كنتبعها هي توحيد المقام. يعني شيرشي لو ميم دينوميناتور، كنكتبوا اعداد باش بحيث يكون عندها نفس المقام هكذا باش كيسهل عليا انني نقارن. on passe maintenant au troisième exercice. on a ordonné dans l'ordre croissant. يعني نرتبوا هاد الاعداد تزايديا. وهنا كذلك كيف ما كتشوفوا راه عندنا دي نومبر avec des dénominateurs différents. donc on doit chercher le même dénominateur باش نقدروا نقارنوا هاد الاعداد. وقلنا pour chercher le même dénominateur on cherche le plus petit multiple، يعني اصغر مضاعف لهاد الاعداد اللي عندي. وكيف كتشوفوا هنايا اصغر مضاعف غيكون عندي سي 30.
c'est 6 fois 5, c'est 5 fois 6, c'est 3 fois 10 et 15 fois 2. Donc, 5 sur 6 égale باش يكون المقام 30. Le dénominateur est 30, c'est alors je multiplie 6 fois 5. Alors 5 fois 5 c'est 25. Aussi pour le deuxième nombre. 3 sur 5 égale 30. Alors je multiplie par 6. Donc 3 fois 6 c'est 18. Pour 1 sur 3. Pour 1 sur 3, on a le dénominateur 30, alors le numérateur est 1 fois 10, c'est 10. Et pour le dernier nombre, on a 4 sur 15 égale, pour que le dénominateur est 30, alors je multiplie 15 par 2, donc 4 fois 2 c'est 8. Voilà, maintenant on a des nombres ou bien des fractions avec le même dénominateur. عندنا أعداد اللي عندهم نفس المقام. alors يمكن لي دابا عاد نقارن ونرتب الأعداد. دونك عطيني نرتب تزايديا. دونك شكون هو الصغير في هاد الأعداد هنايا؟ وغيبان لكم بطبيعة الحال دابا الأصغر راه هو اللي عنده أصغر بسط. الوغ هو هذا. دونك انا ما كنشوف هنا باش كنقارن، ولكن باش نكتب الترتيب غادي نكتب الاعداد اللي طالبين مني. الوغ اصغر واحد في هادو فضرب عليه عندي هو هذا. دونك سي 4 sur 15 est inférieur à شكون اللي تابعو. دونك عندي هنايا 10 على 30. دونك سي 1 sur 3. وشكون اللي تابعو سي 18 sur 30. سي 3 sur 5. واخر عدد on a 25 sur 30 اللي هو 5 sur 6. et voilà رتبنا الاعداد dans l'ordre croissant. Et on a terminé nos exercices. كنتمنى ان الفيديو يكون مفيد بالنسبه لكم، وما تنساوش جيم. وان شاء الله الفيديو المقبل غادي يكون العمليات على لي فراكسيون. الى اللقاء في فيديو مقبل ان شاء الله.